سيدنا وشفيعنا وهادينا ومنجينا ومرشدنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات ساداتنا الأنبياء آدم وإدريس ونوح وهود وصالح وإبراهيم ولوط وإسماعيل وإسحاق ويعقوب ويوسف وأيوب ويونس وشعيب وهارون وموسى واليسع وذا الكفل وداود وسليمان وزكريا ويحيى وإلياس وعيسى والخضر وسائر الأنبياء والمرسلين وآل كل والصحابة أجمعين صلوات الله تعالى وسلامه عليهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات ساداتنا جبريل وميكائيل وإسرافيل وعزرائيل وسائر ملائكة الله أجمعين على كل واحد منهم السلام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات أمهاتنا خديجة الكبرى وعائشة الطهرى وسائر زوجات الرسول صلى الله عليه وسلم وإلى سيداتنا حواء ومريم وآسيا وأزواج الأنبياء عليهم وعليهن السلام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى ساداتنا حمزة والعباس ورئيس المفسرين عبد الله بن عباس والحسن والحسين وفاطمة الزهراء وجميع الحسنيين والحسينيين رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات الخلفاء الراشدين سيدنا أبي بكر الصديق وسيدنا عمر بن الخطاب وسيدنا عثمان بن عفان وسيدنا علي بن أبي طالب وبقية العشرة المبشرين وجميع البدريين والوحديين والصحابة الكرام رضي الله عن كل واحد منهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات ساداتنا أويس القرني والحسن البصري والإمام الأعظم أبي حنيفة الكوفي والإمام مالك بن أنس وإمامنا محمد بن إدريس الشافعي والإمام أحمد بن حنبل وأصحابهم وسائر الأئمة والمفسرين والمحدثين ودعاة الإسلام السابقين والفقهاء والعلماء والمصنفين الصالحين رضي الله عنهم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات المشايخ الكرام القطب الرباني سيد محي الدين عبد القادر الجيلاني وأحمد الكبير الرفاعي وأحمد البدوي وإبراهيم الدسوقي وأبي الحسن الشاذلي وجميع مشايخ سلسلتهم رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات السادات محمد بن علي بعلوي صاحب مرباط وعبد الله بن علوي الهداد والسيد الشيخ جفري والحسن الجفري ومحمد جمل الليل ومحمد مولى ومحمد محضار شهاب الدين وساداتنا الذين قدموا إلى مليبر لنشر الدعوة الإسلامية وأصولهم وفروعهم رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. وإلى حضرة قطب الزمان وغوث الأنام بالفضل السيد علوي المنبرمي وأصوله وفروعه إن الله يعلي درجاتهم وينفعنا بهم ويكفينا بهم شر الأشرار ويدفع عنا مكائد الحساد وظلم الفجار ويوفقنا لخدمة العلم والإسلام والمسلمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات شيرمان برمال ومالك بن دينار والشيخين المعبريين وأتباعهم وعبد القادر الثاني والشيخ نور الدين والشيخ الهمصي والقاضي عمر البلنغوتي والسيد علي الكوفي ومولانا الشيخ تينو مسليار والشيخ تابنغالي بابا مسليار وسائر الأولياء والصوفيين والشهداء والصالحين المليباريين قدس الله أسرارهم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات ساداتنا المشايخ سلطان الهند خواجة معين الدين الجشت الأجميري وفقر الدين باوى السلواري وقطب الدين باختيار كعكي ونظام الدين أولي الدهلوي وشاه الحميد الناغوري وداود الحكيم المتبعتي وإبراهيم بادش الإروادي وصدقة الله القاهري وإلى أصولهم وفروعهم وأعوانهم رضي الله عنهم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة السيد عبد الرحمن بعلبي برك الملك ويتنقل وأعضاء جمعية علماء سمستا ومساعديها ومتبعيها وسائر العلماء السنيين الراحلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة مولانا الأستاذ عيدروس مسليار ومولانا محمد بشير مسليار ودكتور بابتي هادي والأستاذ شرشيري زين الدين مسليار والسيد محمد علي شهاب والسيد عمر علي شهاب تنقل وسائر أعضاء مجمع دار الهدى الإسلام الراحلين ومؤازريه وناصريه تقبل الله حسناتهم وتجاوز عن سيئاتهم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأحبابنا وناصحينا وإلى مشايخنا وأساتذتنا وإلى جميع المسلمين والمسلمات. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم
أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله أستغفر الله العظيم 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 أستغفر الله أستغفر الله العظيم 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 لا إله إلا الله لا إله إلا الله إله إلا الله لا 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 إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين
لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم
لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم لا إله إلا الله العلي العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم يا حي يا قيوم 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 يا حي يا قيوم
يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام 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 اللهم صل على سيدنا محمد وآله وسلم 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 اللهم صل على محمد وآله وسلم اللهم صل على سيدنا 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 محمد وآله وسلم
اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وسلم آله وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل ومفرج الكروب وعلى آله وصحبه وسلم النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب شافي العلل مفرج الكروب وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني.
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني സഹോദരങ്ങളെ, ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവറുകൾ ദുആ ചെയ്യാൻ പോവുകയാണ്. ഇതിനു മുമ്പായി സാധാരണ നാം ഈ പരിശുദ്ധമായ രാവിൽ നമ്മുടെ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി ചെയ്തു വരാറുള്ള സ്വതക്ക ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവറുകളുടെ പരിശുദ്ധ കരങ്ങളിൽ ഏൽപ്പിക്കണം. ഏറ്റവും പരിശുദ്ധമായ ഇസ്രായിന്റെയും മിറാജിന്റെയും രാവാണ്, തിങ്കളാഴ്ച രാവാണ്. എല്ലാവരുടെയും മുറാദുകൾക്ക് വേണ്ടി ബഹുമാനപ്പെട്ട നമ്മുടെ സയ്യിദ് തങ്ങൾ അവറുകൾ ദുആ ചെയ്യാൻ പോവുകയാണ്. തിക്കും തിരക്കുമില്ലാതെ നിങ്ങൾ സ്വതക്കകൾ, സംഭാവനകൾ നൽകണം. സ്ത്രീകളുടെ ഭാഗത്തേക്ക് നമ്മുടെ പ്രവർത്തകർ, കുട്ടികൾ, അവിടുത്തെ വളണ്ടിയേഴ്സ് പെൺകുട്ടികൾ ബക്കറ്റുമായി എത്തിയിരിക്കും. സ്ത്രീകളും അതിലേക്ക് സംഭാവനകൾ ചെയ്യണമെന്ന് അറിയിക്കും. നിങ്ങൾ വരുമ്പോൾ നിങ്ങളുടെ വലത് ഭാഗത്തിലൂടെ വരിക. സ്റ്റേജിന്റെ നിങ്ങളുടെ വലത് ഭാഗത്തിലൂടെ വന്ന് ഇടത് ഭാഗത്തേക്ക് മാറിപ്പോകണം. തിരക്ക് കൂട്ടരുത്. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഈ മഹത്തായ സദസ്സിലേക്ക് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. നമ്മുടെ സ്ഥാപനത്തിന്റെ മൺമറഞ്ഞു പോയ നേതാക്കൾ, ബഹുമാനപ്പെട്ട ബാപ്പുട്ടി ഹാജി, ബഹുമാനപ്പെട്ട ബഷീർ ഉസ്താദ്, CH ഹൈദറോസ് മുസ്ലിയാർ, ബഹുമാനപ്പെട്ട ഷെയ്ഖുന ചിർഷീർ ഉസ്താദ്, ബഹുമാനപ്പെട്ട EM സാറ് തുടങ്ങിയ ഒരുപാട് മഹാന്മാർ, നേതാക്കൾ, ഉമർ അലി ശിഹാബ് തങ്ങൾ തുടങ്ങിയ ഒരുപാട് നേതാക്കൾ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി പ്രവർത്തിച്ച് മരണപ്പെട്ടു പോയ മഹാന്മാർക്ക് വേണ്ടി അവരുടെയൊക്കെ ഖബർ ജീവിതം അല്ലാഹു തആല സ്വർഗീയമാക്കി കൊടുക്കട്ടെ. സ്ഥാപനത്തെ സഹായിക്കുന്ന സ്വദേശത്തും വിദേശത്തുമുള്ള എല്ലാ ആളുകൾക്കും വേണ്ടി തങ്ങൾ അവർ ദുആ ചെയ്യും. ദാൽഹുദ നമ്മുടെ സ്ഥാപനത്തിലേക്ക് മാസാന്തം സംഭാവന ചെയ്യുന്നവർ, വർഷാന്ത സംഭാവന നൽകുന്നവർ, കുട്ടികളുടെ ചെലവേറ്റ ആളുകളുണ്ട്. അവർക്ക് വേണ്ടി കേരളേതര സംസ്ഥാനങ്ങളിലെ ക്യാമ്പസുകൾ, അവിടെ നമ്മുടെ ക്യാമ്പസുകൾ പ്രവർത്തിക്കുന്നുണ്ട്. അതിനെ സഹായിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഹാദിയയുടെ മദ്രസ പ്രൊജക്റ്റിലേക്ക് ഒരുപാട് ആളുകൾ സംഭാവനകൾ ചെയ്യുന്നവരുണ്ട്. അവർക്ക് വേണ്ടി അതുപോലെ പല സമയത്തും പല സംഭാവനകൾ സ്ഥാപനത്തിൽ തന്നുകൊണ്ട് ഭക്ഷണവുമായി മറ്റും ഏൽപ്പിച്ചുകൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. നമ്മുടെ ഇങ്ങനെയുള്ള ദുആ സമ്മേളനങ്ങൾ കാര്യമായി സമാപന ദുആക്ക് നേതൃത്വം നൽകിയിരുന്ന മഹാനായ സമസ്തയുടെ പ്രസിഡന്റ് മർഹൂം ഷെയ്ഖുന കോയക്കുട്ടി ഉസ്താദ്, മഹാനവറുടെ ദർജ അല്ലാഹു തആല ഉയർത്തി കൊടുക്കുമാറാവട്ടെ. അതുപോലെ കക്കാട് ജിഫ്രി തങ്ങൾ, ഈ സന്ദർഭത്തിൽ അവരൊക്കെ ഓർക്കുകയാണ്. അവർക്ക് വേണ്ടിയൊക്കെ ദുആ ചെയ്യേണ്ടതുണ്ട്. തങ്ങൾ അവരുടെ ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തും. അതുപോലെ ഈ പരിപാടി വീക്ഷിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന ലോകത്തിന്റെ വിവിധ ഭാഗങ്ങളിലുള്ള ലൈവായി കൊണ്ടിരിക്കുന്ന നമ്മുടെ പ്രവർത്തകർ, ബനാത്ത് കോളേജിൽ ധാരാളം സഹോദരിമാർ വന്നിട്ടുണ്ട്. ആ സഹോദരിമാർക്ക് വേണ്ടി, അതുപോലെ സന്താന സൗഭാഗ്യത്തിന് വേണ്ടി ഇവിടെ ഒരുപാട് ആളുകൾ ഷെയ്ഖുന CH ഹൈദറൂസ് മുസ്ലിയാരുടെ നിർദ്ദേശപ്രകാരം കാലങ്ങളായി പഞ്ചസാര നേർച്ചയാക്കാറുണ്ട്. ഒരു കിൻഡൽ പഞ്ചസാര കുട്ടി ഉണ്ടായാൽ നൽകുക എന്ന നിലക്ക് നേർച്ചയാക്കാറുണ്ട്. ഒരുപാട് ആളുകൾ നേർച്ചയാക്കിയിട്ടുണ്ട്. അവർക്ക് സന്താന സൗഭാഗ്യത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യേണ്ടതുണ്ട്.
വിദ്യാർത്ഥികളായിരിക്കെ സ്ഥാപനത്തിൽ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കെ മരണപ്പെട്ടുപോയ ഉദവികൾക്ക് വേണ്ടി കുറച്ച് ഉദവികൾ ഈ കാലയളവിൽ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. പ്രത്യേകിച്ച് അടുത്ത് മരണപ്പെട്ട ഷിഹാബ് ഉദവി ബംഗാളത്ത്, അതുപോലെ ദാലൂദ മെമ്പറായിരുന്ന കാവുങ്ങൽ മുഹമ്മദ് കുട്ടി ഹാജി മരണപ്പെട്ടു പോയ, പിന്നെ സംഭാവനകൾ തന്നുകൊണ്ട് ഒരുപാട് ആളുകൾ, ബഹുമാനപ്പെട്ട ചാപ്പനങ്ങാടി ബാപ്പു മുസേരുടെ മകനായിരുന്ന ഹസൻ മുസ്ലിയാർ നമ്മുടെ ദുആ സമ്മേളനത്തിൽ സ്ഥിരമായി പങ്കെടുത്തിരുന്ന ആളാണ്. ബഹുമാനപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ മകൻ സംഭാവന ചെയ്തുകൊണ്ട് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. ബഹജൂർ ഖാൻ സന്താന സൗഭാഗ്യത്തിന് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പഞ്ചസാര നേർച്ചയാക്കിയിട്ടുണ്ട്, സംഖ്യയും തന്നിട്ടുണ്ട്. ജിദ്ദ കമ്മിറ്റി ഇവിടെ 1,00,000 രൂപ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അവർ പ്രവാസികളാണെങ്കിലും സ്ഥാപനത്തിന് വേണ്ടി അവിടുന്ന് സമാഹരിച്ച കാശ് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യണം. ഒരു അനുഭാവി തന്റെ കുടുംബാംഗങ്ങൾ ഉംറക്ക് പോവുകയാണ്. 1100 രൂപ സംഭാവന. ജിദ്ദ കമ്മിറ്റി ഭാരവാഹി ലത്തീഫ് ചാപ്പനങ്ങാടി എന്നിവരുടെ സഹോദരി കിഡ്നി സംബന്ധമായ അസുഖം കാരണം പ്രയാസപ്പെടുകയാണ്, ഹോസ്പിറ്റലിലാണ്. ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. പരേതനായ തടത്തിൽ ഇബ്രാഹിം ഹാജിയുടെ മകൾ ഷെരീഫ ചമ്മാട് ഹാർട്ട് സംബന്ധമായ അസുഖം കാരണം സീരിയസ് ആണ്, ബാംഗ്ലൂരിലാണ്, ഹോസ്പിറ്റലിലാണ് കഴിയുന്നത്. പിതാവിന്റെ 2ാമത്തെ ആണ്ട് പാരത്രിക വിജയത്തിന് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കാൻ മകൻ അയ്യൂബ് 2000 രൂപ സംഭാവന. CK കുഞ്ഞുമുഹമ്മദ് ചമ്മാട് തന്റെ ഭാര്യയുടെ അസുഖം ശിഫയാവാൻ സംഭാവന. നമ്മുടെ പ്രവർത്തകനായ വിഖായ ജില്ലാ കോർഡിനേറ്റർ കൂടിയായിരുന്ന ഉമർ അലി ഷിഹാബ് ഉമ്മ മരണപ്പെട്ടിട്ടുണ്ട്, ഉമ്മാക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ. ഒരു അനുഭാവി തന്റെ കയ്യിന്റെ അസുഖം ശിഫയാവാൻ സംഭാവന. അലവി ഹാജി വളവട്ടൂർ മകന്റെ പഠനത്തിൽ ഖൈറും ബർക്കത്തുണ്ടാവാനും മുൻകോപം ഒഴിവായി കിട്ടാനും പഞ്ചസാരക്കിന്റെ നേർച്ചയാക്കിയിട്ടുണ്ട്. കാൽമുട്ട് വേദന ശിഫയാവാൻ, ശാരീരികമായ പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ, ഹലാല മുറാദുകൾ ഹാസിലാവാൻ വേണ്ടി. തിക്കും തിരക്കും കൂട്ടാതെ ഒന്ന് ബാക്കിൽ കുട്ടികളുണ്ട്, ചെറിയ കുട്ടികളുണ്ട്, ശ്രദ്ധിക്കണം. ഒരു അനുഭാവി തന്റെ ഭാര്യയുടെ ശ്വാസകോശ സംബന്ധമായ അസുഖം സുഖപ്പെടാൻ 24 മണിക്കൂർ ഓക്സിജൻ കൊടുത്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ആ സഹോദരിക്ക് ഷിഫയ്ക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹു പരിപൂർണ്ണ ഷിഫ കൊടുക്കട്ടെ. അഷ്റഫ് ചെറുമുക്ക് എന്നവിടെ പേരക്കുട്ടിക്ക് കിഡ്നി സംബന്ധമായ രോഗം കാരണം പ്രയാസപ്പെടുകയാണ്. കിഡ്നി സംബന്ധമായ രോഗം കാരണം പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകൾ ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആ ചെയ്യും. നമ്മുടെ സ്ഥാപനത്തിൽ കിച്ചണിൽ ജോലി ചെയ്യുന്ന ചേക്വാക്ക എന്ന് പറയുന്ന സഹോദരന്റെ മകൾ പ്രസവത്തിൽ മരിച്ചു, മകളും മരിച്ചു, കുട്ടിയും മരിച്ചു. അവർക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യണം. ദാൽഹുദയുടെ ബനാത്ത് കോളേജിൽ കുട്ടികൾ പരീക്ഷ എഴുതുന്നുണ്ട്, അവർക്ക് വേണ്ടി. ഒരു ദാൽഹുദയുടെ ഉസ്താദിന്റെ ഉമ്മ കാൽമുട്ട് വേദനയായി പ്രയാസപ്പെടുകയാണ്. പരിപൂർണ്ണ ഷിഫയ്ക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹു തആല മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ഷിഫ അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല നീക്കി കൊടുക്കട്ടെ. ബഹ്റൈനിലെ പണ്ഡിതനും പ്രമുഖനുമായ നാജിർ റാഷിദ് അൽ അറബി എന്ന സഹോദരൻ നമ്മുടെ സ്ഥാപനത്തിലേക്ക് 100 കിലോ പഞ്ചസാര നേർച്ചയാക്കിയിരിക്കുകയാണ്. അദ്ദേഹത്തിന് സന്താനങ്ങൾ ഉണ്ടായിട്ടില്ല. ബഹ്റൈനിലെ ഒരു പണ്ഡിതന് കൂടിയാണ്, വഹാബി ഉസ്താദിനെ ഏൽപ്പിച്ചതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അദ്ദേഹം നേർച്ചയാക്കിയയുടെ അതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അദ്ദേഹത്തിന് സന്താന സൗഭാഗ്യം നൽകട്ടെ. ആമീൻ. ഉപ്പയുടെ പരലോകത്തിന് ദുആ ചെയ്യാൻ VP മുനീർ ഹുദവി, അതുപോലെ നമ്മുടെ സ്ഥാപനത്തിലെ ഒരു രക്ഷിതാവ് കൂടിയായ നമ്മുടെ പ്രവർത്തകനുമായ KTK ഇഖ്ബാൽ രോഗിയായി ചികിത്സയിലാണ്. ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. തോട്ടത്തിൽ അബൂബക്കർ നാളെ ഓപ്പറേഷന് വിധേയമാവുകയാണ്. മഞ്ഞപ്പിത്തം ബാധിച്ച് അസുഖമുള്ള ആളുകൾ മഞ്ഞപ്പിത്തം മാറിക്കിട്ടാൻ വേണ്ടി, ബോധം നഷ്ടപ്പെട്ടവർ ബോധം തിരിച്ചു കിട്ടാൻ വേണ്ടി അസുഖമായി കിടക്കുന്ന ആളുകൾ, അതുപോലെ സൈദലവി ഹാജിയുടെ സഹോദരിയുടെ മകൻ മൊയ്തീൻ എന്ന് പറയുന്ന സഹോദരൻ വളരെ പ്രയാസമുള്ള രോഗത്തിലാണ്. പരിപൂർണ്ണ ഷിഫയ്ക്ക് വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്, സംഭാവനയും നൽകിയിട്ടുണ്ട്. അള്ളാഹു പരിപൂർണമായ ഷിഫ നൽകട്ടെ. കുഞ്ഞിബിച്ചി താനൂർ ഇന്ന് മരണപ്പെട്ടു. ആ സഹോദരിക്ക് അല്ലാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകട്ടെ. ആമീൻ. ബാവഹാജിയുടെ ഭാര്യ സൈനബ രോഗം മാറാൻ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിരിക്കുന്നു. ശ്വാസകോശ സംബന്ധമായ രോഗം ഷിഫയാവാൻ വേണ്ടി. ഫൈസൽ ഉദവിയുടെ സഹോദരിയുടെ പരലോക ഗുണത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ. ക്യാൻസർ രോഗം ഷിഫയാവാൻ. ഗൾഫിൽ ജയിലിലാണ്, മോചനത്തിന് വേണ്ടി
ഒരു സഹോദരൻ പ്രഷർ സംബന്ധമായ അസുഖം കാരണം ബ്ലോക്ക് വന്നിട്ട് ഒരു ഭാഗം കുഴഞ്ഞ് അൽ ഷിഫ ഹോസ്പിറ്റൽ ഐസിയിലാണ്. അള്ളാഹു തആല പരിപൂർണ്ണ ഷിഫ കൊടുക്കട്ടെ. തങ്ങൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യും. മൊത്തത്തിൽ ഒരുപാട് ആളുകൾ ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. ഹലാല മുറാദുകൾ ഹാസിലാവാൻ വേണ്ടി, മാതാപിതാക്കളുടെ പരലോക ഗുണത്തിന് വേണ്ടി, മക്കളുടെയും കുടുംബങ്ങളുടെയും പരലോക ഗുണത്തിന് വേണ്ടി, ഭാര്യയുടെയും ബന്ധുക്കളുടെ രോഗശമനത്തിന് വേണ്ടി, മാനസിക രോഗം ഷിഫയായി കിട്ടാൻ വേണ്ടി, സുഖപ്രസവത്തിന് വേണ്ടി, സന്താന സൗഭാഗ്യത്തിന് വേണ്ടി, പഞ്ചസാര നേർച്ചയാക്കിയവർ, കിണറിൽ വെള്ളം കിട്ടാൻ വേണ്ടി, വീടുപണി പൂർത്തിയാവാൻ വേണ്ടി, വീടും സ്ഥലവും വിറ്റ് കിട്ടാൻ, കടം വീടി കിട്ടാൻ, ഉംറക്കും ഹജ്ജിനും യാത്ര പോകാൻ ഉദ്ദേശിക്കുന്നവർ, ഓർമ്മശക്തിക്കും ആരോഗ്യത്തിനു വേണ്ടി, മക്കളുടെ കല്യാണകാര്യം ശരിയാവാൻ വേണ്ടി, ഗൾഫിലെ ജോലി ശരിയായി കിട്ടാൻ, കച്ചവടത്തിൽ ഖൈറും ബർക്കത്തും ഉണ്ടാവാൻ, മാതാപിതാക്കളുടെ ആരോഗ്യത്തിന് വേണ്ടി, വൃക്ക സംബന്ധമായ രോഗം ശിഫയായി കിട്ടാൻ, സന്തോഷമുള്ള ദാമ്പത്യ ജീവിതം ആയി കിട്ടാൻ, കുട്ടികൾ സ്വാലിഹീങ്ങളാവാൻ, മക്കളുടെ പഠനത്തിലും ഇൽമിലും ബർക്കത്തുണ്ടാവാൻ, ഇങ്ങനെ വിവിധ ആവശ്യങ്ങൾ എല്ലാം അല്ലാമുൽ ഗുയൂബ അല്ലാഹുവിനറിയാം. എണ്ണി പറയേണ്ടതില്ല. എന്നാലും ഒരു മനസ്സമാധാനത്തിന് വേണ്ടി പറയുന്നു എന്ന് മാത്രം. എല്ലാം അല്ലാഹു അറിയുന്നവനാണ്. ദാൽഹുദയിലെ ഉസ്താദിന്റെ മകളുടെ കാലുവേദന സുഖപ്പെടാൻ എല്ലാവർക്കും വേണ്ടി ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളെ പോലും ദ്വാര. കഴിഞ്ഞ ചൊവ്വാഴ്ച മരണപ്പെട്ട ചമ്മല മൂസ സാഹിബ് കൊടക്കല്, അദ്ദേഹത്തിന്റെ മഗ്ഫിറത്തിനും റഹ്മത്തിനും വേണ്ടി ദ്വാരക്കാൻ പറഞ്ഞിരിക്കുന്നു. അള്ളാഹു അദ്ദേഹത്തിന് മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കട്ടെ. SKSF-ന്റെ സെക്രട്ടറി ആയിരുന്ന റഫീഖ് അഹമ്മദിന്റെ പിതാവ് കഴിഞ്ഞ ദിവസം മരണപ്പെട്ടു. അള്ളാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കട്ടെ. തങ്ങൾ അവர்கள் ദുആ ചെയ്യും. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ആസാമിലെ മദ്രസ നിർമ്മാണത്തിലേക്ക് സംഭാവന ചെയ്ത ആളുകളുണ്ട്. സോഹാർ കമ്മിറ്റി പ്രവർത്തകർ, അവർക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യണം. അതുപോലെ നമ്മുടെ ദാൽഹുദ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഓഫ് ക്യാമ്പസുകളിലേക്കും ധാരാളം ആളുകൾ, നമ്മുടെ പ്രത്യേകിച്ച് പ്രവാസികളായ ആളുകൾ സ്ഥാപനത്തിന് വേണ്ടിയും സംഭാവന ചെയ്ത് ഇവിടെ എത്തിക്കാറുണ്ട്. അവർക്ക് വേണ്ടിയൊക്കെ ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവർക്ക് പ്രത്യേകം ഉൾപ്പെടുത്തും. ഈ രാവിന്റെ മഹത്വം പരിഗണിച്ചുകൊണ്ടാണ് ധാരാളം ആളുകൾ വിവിധ ആവശ്യങ്ങൾ ഉന്നയിച്ചുകൊണ്ട് സംഭാവനകൾ നൽകിയും അല്ലാതെയും ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഓരോരുത്തരുടെയും മുറാദുകൾ മനസ്സിൽ വെച്ചാൽ മതി. ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവர்கள் ദുആ ചെയ്യും. സന്താന സൗഭാഗ്യത്തിന് പഞ്ചസാര നേർച്ചയാക്കിയിട്ടുണ്ട്. വീണ്ടും വീട് പണി പൂർത്തിയാവാൻ വേണ്ടി ഒരു ചാക്ക് അരി സംഭാവന നൽകി ഒരു സഹോദരൻ ആവശ്യപ്പെട്ടിരിക്കുന്നു. മുറാദുകൾ ഹാസിലാവാൻ വേണ്ടി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ആന്ധ്രാപ്രദേശിലെ പുങ്കനൂരിൽ ഒരു മക്തബ തുടങ്ങാൻ വേണ്ടി ചമ്മാട്ട ഏതാനും ചെറുപ്പക്കാർ അതിന് സംഭാവന നൽകിയിട്ടുണ്ട്. അല്ലാഹു വരെ സദുദ്ദേശങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കട്ടെ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ഒരു മൊബൈൽ ഫോൺ ലഭിച്ചിട്ടുണ്ട്. ഒരു മൊബൈൽ ഫോൺ കിട്ടിയിട്ടുണ്ട്. നഷ്ടപ്പെട്ടവർ ഓഫീസുമായി ബന്ധപ്പെടേണ്ടതാണ്. വെള്ളമില്ലാതെ വിഷമിക്കുകയാണ്. ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവറുകൾ മഴയ്ക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യുന്നതാണ്.
നാളെ തിങ്കളാഴ്ച മിഹ്റാജിന്റെ നോമ്പ് നാളെ പകലാണ്. തിങ്കളാഴ്ചന്റെ സുന്നത്തും കൂടി കിട്ടും. നാളത്തെ നോമ്പ് കഴിയുന്നവരൊക്കെ നോൽക്കണം. സുന്നത്ത് നോമ്പ് തിങ്കളാഴ്ചന്റെ കൂലിയും കൂടി കിട്ടും. മിഹ്റാജിന്റെ നോമ്പ് കൂടിയാണ്. ഹജ്ജിന് പോകാൻ ഉദ്ദേശിക്കുന്ന ഒരു സഹോദരി കാലുവേദന കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നുണ്ട്. പരിപൂർണ ശിഫ കിട്ടാനും ആരോഗ്യത്തോടു കൂടി ഹജ്ജ് നിർവഹിച്ചു വരാനും ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടിരിക്കുന്നു. കുറെ ആളുകൾ സന്താന സൗഭാഗ്യത്തിന് പഞ്ചസാര നേർച്ചയാക്കിയത് അറിയിച്ചിട്ടുണ്ട്. അവർക്കൊക്കെ സന്താന സൗഭാഗ്യത്തിന് തങ്ങൾ ദുആ ചെയ്യുന്നത്. ജേട്ടന്റെ അസുഖം മാറാൻ സഹോദരൻ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞു. അല്ലാഹു തആല ശിഫ കൊടുക്കട്ടെ. ബഹുമാനപ്പെട്ട ശൈഖുന അത്തിപ്പറ്റ ഉസ്താദിന്റെ ആരോഗ്യത്തിന് വേണ്ടി പ്രത്യേകിച്ച് ദുആ ചെയ്യാൻ ഉസ്താദ് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കേണ്ടതായിരുന്നു. അല്ലാഹു ബഹുമാനപ്പെട്ട ശൈഖുന അത്തിപ്പറ്റ ഉസ്താദിന് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകട്ടെ. ആമീൻ. തങ്ങളെ അവറുകൾ ദുആ ചെയ്യാണ്. എല്ലാവരുടെയും മുറാദുകൾ മനസ്സിൽ വെക്കുക. എല്ലാം അല്ലാഹു അറിയും. ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളെ അവറുകൾ ദുആ ചെയ്യുന്നു. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഒരു സംഖ്യ വീണ് കിട്ടിയിട്ടുണ്ട്. ഓഫീസുമായി ബന്ധപ്പെടേണ്ടതാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. لك الحمد يا ربي يا الله يا معبود. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال، حمدا يوافي نعمه ويكافي مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما هللناه وما ذكرناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا وقرة أعيننا وثمرة فؤادنا ومعشوقنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقام محمود الذي وعدته. اللهم ارزقنا في الدنيا زيارته مرارا وفي الآخرة شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. وإلى حضرات أزواجه وذرياته وأهل الخير كلهم أجمعين. وإلى حضرات ساداتنا البدريين والحديين والحنينيين والخندقيين والخيبريين وسائر الصحابة رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين. وإلى حضرات خلفاء الراشدين المهديين وإلى حضرات أئمة الأربعة المجتهدين وإلى حضرة عوضنا وملاذنا كتب العالم كتب الأكتاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني وإلى حضرة سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي وإلى حضرة سلطان الخواجة معين الدين الچشتي الأجميري وإلى حضرة شيخنا أبي عابد الغزالي وإلى حضرة شيخنا بختيار الدهلوي وإلى حضرة كتب الزمان سيد علوي المنفرمي وإلى جدي كتب السيد محمد باعث جبل الليل وإلى حضرات مشايخنا ومشايخ مشايخنا مشايخ سلسلة القادرية والنقشبندية والسهروردية والجستية والشاذلية وسائر مشايخ الطريقة كلهم أجمعين.
وإلى حضرات ساداتنا وعلمائنا الموتى بسمستقر جميع العلماء وإلى حضرات أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها اللهم انفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدارين اللهم احمنا بحمايتهم وأمدنا بمددهم اللهم أمدنا بمددهم اللهم أمدنا بمددهم اللهم انفعنا بمحبتهم يا رب العالمين بحقهم وبجاههم وبكراماتهم اللهم يسر عسيرنا وسهل أمورنا وفرج همومنا وقضي حوائجنا واشفنا واشف مرضانا اللهم اشفنا واشف مرضانا اللهم اشفنا واشف مرضانا وأمراض مرضانا وأمراض أزواجنا وذرياتنا وإخوتنا وأخواتنا وأمراض من تعلقوا بنا وأمراض من معنا وأمراض من حضروا في هذا المجلس الكريم شفاء تاما لا يغادر سقما ولا ألما اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا مرضا إلا شفيته ولا هما إلا فرجته ولا عدوا إلا قهرته ولا سهرا إلا أبتلته ولا دينا إلا قضيته ولا فسادا إلا أصلحته ولا حاجة من حوائج الدنيا هي لك رضا ولنا فيها صلاحا إلا قضيتها ويسرتها يا رب العالمين يا لطيف يا لطيف يا لطيف يا لطيف يا لطيف الطف بنا فإن تيسير العسير إليك يسير اللهم يسر أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا سبحان المنفس عن كل مديون سبحان المفرج عن كل محزون سبحان من جعل غزائن بين الكاف والنون سبحان من إذا أراد شيئا أن يقول له كن فيكون يا مفرج فرج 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 فرج عنا همومنا وأمومنا فرجنا عاجلا برحمتك يا أرحم الراحمين اللهم إنا ضعفاء فقونا اللهم إنا أذلاء فأعزنا اللهم إنا فقراء فأغننا اللهم اجعل نعمتنا دائمة ودولتنا قائمة وأولادنا صالحة اللهم لا تسلط علينا من لا يرحمنا وكف أيدي الكافرين والمنافقين والظالمين والحاسدين أنا يا خفي الألطاف نجنا مما نخاف يا ودود يا ودود يا ودود يا ودود يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد نسألك أن تقضي حوائجنا وأن تكشف قروبنا وأن تعسل مقصودنا وأن تشفي مرضانا وأمراض مرضانا الظاهرية والباطنية والجسمانية والروحانية والشيطانية سائر الأمراض بحقك بجاه كرامات أولياء الكرام وبحق هذا المجلس الكريم اللهم ارحمنا برحمتك التي وسعت كل شيء احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا ونعوذ بعظمتك أن نحتال من تحتنا يا أرحم الراحمين اللهم ارزقنا دوام العافية اللهم ارزقنا دوام الغنى اللهم ارزقنا دوام العزة يا رب العالمين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وارزقنا علما والحمد لله على كل حال ونعوذ بالله من آل أهل النار اللهم ارزقنا علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا وعمرا واسعا في مرضاتك طويلا اللهم ارزقنا علما وحلما وفهما وعقلا وأدبا وإفضلا كاملا رب تمم بالخير والسعادة اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم ذخر قلوبنا من كل وصف يباعدنا عن مشاعتك ومحبتك اللهم امتنا على السنة والجماعة
الشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام അർഹമുർറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ തമ്പുരാനെ, ഈ പരിശുദ്ധമായ രാത്രിയിൽ ഈ പാതിരാവിൽ നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങളെ നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. റഹ്മാൻ റഹീമായ അല്ലാഹ്, പാപികളാണ്, ദോഷികളാണ് റഹ്മാനെ. ചെറുതും വലുതും പറഞ്ഞും അറിയാതെ ഒട്ടനവധി തെറ്റുകൾ ചെയ്തവരാണ് റഹ്മാനെ. ഞങ്ങളെ സകല പാപങ്ങളും വിട്ടുപുറത്ത് മാഫാക്കണേ തമ്പുരാനെ, വിട്ടുപുറത്ത് മാഫാക്കണേ തമ്പുരാനെ. ഈ ദിവസത്തിന്റെ ഈ മാസത്തിന്റെ പവിത്രത കൊണ്ട് വിട്ടുപുറത്ത് മാഫാക്കണേ തമ്പുരാനെ. അമ്പിയാവുലിയാക്കന്മാരുടെ ഹഖ് ജാബർക്കത്തിന് മാഫാക്കണേ തമ്പുരാനെ. പാപത്തോടുകൂടി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ, ഞങ്ങളെ നീ തൗബ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ, ഞങ്ങൾക്ക് തൗബ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞ മാതാപിതാക്കൾ, ഗുരുവിൽ നാം സ്നേഹിക്കുന്നു, നമ്മെ സ്നേഹിക്കുന്നു റഹ്മാനെ, അവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവരെങ്ങാനും വല്ല ശിക്ഷ അനുഭവിക്കുന്നവരുണ്ടെങ്കിൽ ആ ശിക്ഷയിൽ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ ഞങ്ങളെ ഖബറിലേക്ക് സ്വർഗത്തിന്റെ കവാടം തുറന്നു തരണേ റഹ്മാനെ. സ്വർഗത്തിന്റെ വസ്ത്രം അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ അല്ലാഹ്. സ്വർഗത്തിന്റെ പാനീയം അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ അല്ലാഹ്. സ്വർഗത്തിന്റെ ഭക്ഷണം അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ തമ്പുരാനെ. സ്വർഗത്തിന്റെ വിരിപ്പ് അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ തമ്പുരാനെ. ഹിസാബില്ലാതെ സ്വർഗത്തിൽ കടക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അവ്വലീകളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ കടക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ മന്നാനെ. അവ്വലീകളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ കടക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മാനെ, ഹബീബിന്റെ ഹദറത്തിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടണേ തമ്പുരാനെ. ഹബീബിനോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ മന്നാനെ. ഹബീബിനോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കുന്നവരിൽ അവരെ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അർശിന്റെ തണൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കുന്നവരിൽ ഞങ്ങൾ ഇനി ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അർശിന്റെ തണൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ജീവിക്കൽ ഖൈറാകുന്ന സമയത്ത് ഇസ്സത്തും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാഹ്. മരിക്കൽ ഖൈറാകുന്ന സമയത്ത് കലിമത്ത് തൗഹീദ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഉറക്കച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. സജ്ജനങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഈമാൻ സലാമത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്തിലാക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാനെ, ഈമാൻ സലാമത്തിലാക്കണേ മന്നാനെ. ഹൃദയത്തിന്റെ രോഗമാകുന്ന കിബ്ർ, ഹസദ്, ഗളബ് ഞങ്ങൾ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. കിബ്ർ, ഹസദ്, ഗളബ് ഞങ്ങൾ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. കിബ്ർ, ഹസദ്, ഗളബ് ഞങ്ങൾ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ നൂറാവുന്ന ഇൽമ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ നൂറാവുന്ന ഇൽമ് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ നൂറാവുന്ന ഇൽമ് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ അല്ലാഹ്, ഈ സദസ്സിൽ പല രോഗികളുണ്ടല്ലാ. പല രോഗികളും ആശുപത്രിയിൽ വീട്ടിൽ വിശ്രമിക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. പ്രയാസം അനുഭവിക്കുന്നവർ റഹ്മാനെ. രോഗമേതായിരിക്കെ ഷാഫിനിയാണ്, ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ശാരീരികമായ പല പ്രയാസമുള്ളവരുണ്ട് റഹ്മാനെ. കിഡ്നി രോഗമുള്ള ഒട്ടനവധി ആൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റഹ്മാനെ. കിഡ്നി രോഗം വർദ്ധിച്ചിരിക്കുകയാണ് റഹ്മാനെ. സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സലാമത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഹൃദയ രോഗമുള്ളവരുണ്ട്, ഇനി ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ഈ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പെടുന്നതിനുള്ള മരണത്തിട്ട് അവരെ ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർറാഹിമായ അല്ലാഹ്, റാസിഖായ തമ്പുരാനെ, മാരക രോഗങ്ങൾ ഞങ്ങളിലോ ഞങ്ങളെ ബന്ധപ്പെട്ടവർ നാം സ്നേഹിക്കുന്ന, നമ്മെ സ്നേഹിക്കുന്ന ഈ സദസ്സിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിയവരുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ അവരറിയാതെ രോഗത്തിന്റെ പൂർണ്ണ ശിവ നൽകണേ തമ്പുരാനെ. മാരക രോഗങ്ങളാൽ ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. റഹീമായ അല്ലാഹ്, ഐബാകുന്ന രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹ്. ഐബാകുന്ന രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല തമ്പുരാനെ. റഹ്മാനെ, വേദനകൾ, പ്രയാസം അനുഭവിക്കുന്ന ഒരു കാൽമുട്ട് വേദന, കൈകാൽമുട്ട് വേദന സംബന്ധമായ രോഗങ്ങൾ റഹ്മാനെ, അങ്ങനെ ഒറ്റ പല രോഗങ്ങൾ, ശാരീരികമായ എന്തെല്ലാം രോഗമാണോ ആ രോഗത്തിന് പൂർണ്ണ ശിവ നൽകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിന്റെ ഹഖ് ജാബർക്കത്തിന്, മഹാന്മാരുടെ ഹഖ് ജാബർക്ക് ശിവ നൽകണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. നിനക്ക് ഇബാദത്ത് ചെയ്യാനുള്ള ആഫിയത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ തമ്പുരാനെ. പൂർണ്ണമായ പൂർണ്ണാരോഗ്യത്തോട് ഇബാദത്ത് ചെയ്യാനുള്ള ആഫിയത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. മറ്റുള്ളവരെ സഹായം ഞങ്ങൾക്ക് നീ തരുന്ന അവസ്ഥയിലേക്ക് എത്തിക്കല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവർ ഞങ്ങളാൽ ബുദ്ധിമുട്ടുന്നൊരവസ്ഥയിലേക്ക് എത്തിക്കല്ല അല്ലാഹ്. മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസമാകുന്ന രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹ്. മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസമാകുന്ന രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല തമ്പുരാനെ. റഹ്മാനായ അല്ലാഹ്, പൈശാചിക ബുദ്ധിമുട്ട് അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മാനസിക പ്രയാസമുള്ള ഒരുപാട് ആളുകൾ റഹ്മാനെ, ഈ സലാമത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. ഈ സലാമത്ത് നൽകണേ മന്നാനെ. ഈ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്.
റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ റാസിക്കായ തമ്പുരാനെ ഞങ്ങളെ റിസ്ക് നിവീതിയാക്കണേ തമ്പുരാനെ. മറ്റുള്ളവർ മുന്നിൽ കൈ നീട്ടുന്നൊരവസ്ഥയിലേക്ക് എത്തിക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളെ സന്താന പരമ്പരയെ എത്തിക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളെ സന്താനങ്ങളെ സ്വാലിഹീങ്ങൾ ആലിമീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ തമ്പുരാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ റാസിക്കായ അല്ലാഹ്. പ്രായമെത്തിയ സഹോദരിമാർ സഹോദരങ്ങൾ അവർക്കൊക്കെ അനുയോജ്യമായ ഇടങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. സന്തോഷ ജീവിതം നൽകണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ ഐക്യവും സന്തോഷവും നൽകണേ തമ്പുരാനെ. അനൈക്യമുള്ളവരുടെ റഹ്മാനെ ഇൽഫത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഐക്യവും സമാധാനവും നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനെ ഐക്യവും സമാധാനവും നൽകണേ തമ്പുരാനെ. കുടുംബത്തിന്റെ നല്ല ഭദ്രത നിലനിർത്തണേ തമ്പുരാനെ. അതിന്റെ ഷറുകളെ ദൂരീകരിക്കണേ മന്നാനെ. നീ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാനെ സന്താനങ്ങളില്ലാത്ത എത്ര ആളുകൾ ഈ മഹത്തായ സ്ഥാപനത്തിലേക്ക് നേർച്ച നൽകി സഹായിക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. ഈ സദസ്സിൽ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട് റഹ്മാനെ. സ്വാലിഹായ സന്താനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. സ്വാലിഹായ സന്താനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. സ്വാലിഹായ സന്താനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. സ്വാലിഹായ സന്താനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനെ ഖായിബാക്കല്ല റഹ്മാനെ. അവരെ നിരാശപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. നിരാശപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. റഹ്മാനായ തമ്പുരാനെ. പ്രായമെത്തിയ സഹോദരിമാർക്ക് അനുയോജ്യമായ ഇടങ്ങൾ നൽകണേ തമ്പുരാനെ. സഹോദരങ്ങൾക്ക് അനുയോജ്യമായ ഇടങ്ങൾ നൽകണേ തമ്പുരാനെ. പ്രസവമെടുത്തവരെ പ്രസവതി എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാന്റെ ഷരീഫിന്റെ രത്നേത്രങ്ങളെ കൊണ്ട് ജീവിതത്തിൽ പലതവണ കാണാൻ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. നമ്മുടെ ചെയ്യാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിന്റെ തിരുഹദറത്തിലേക്ക് ഞങ്ങൾ ജീവിതത്തിൽ പലതവണ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബി ഞങ്ങൾ ജീവിതത്തിൽ ഞങ്ങൾ കാണിച്ചുകൊണ്ട് റഹ്മാനെ. റഹ്മാനെ ഞങ്ങൾക്ക് ഹബീബായ തങ്ങളെ കാണിച്ചുകൊണ്ട് റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചുകൊണ്ട് റഹ്മാനെ. ഹബീബിന്റെ തിരുഹദറത്തിൽ ജീവിതത്തിൽ പലതവണ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബിനോടുള്ള മഹബ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിക്കണേ റഹ്മാനെ. ഹബീബിനോടുള്ള സ്നേഹം ഞങ്ങൾക്ക് നൽകണേ തമ്പുരാനെ. ആ മഹബ്ബത്ത് കൊണ്ട് രക്ഷപ്പെടുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബിനെ സ്നേഹിക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മാനെ സാഹിരികളുടെ സീറത്തൊട്ടും വാലിമീകളുടെ ദുൽമിനത്തൊട്ടും ഹാസിദീകളുടെ ഹാസ്തനത്തൊട്ടും നമ്മെ സ്നേഹിക്കുന്ന നമ്മുടെ സ്ഥാപനങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനെ ഞങ്ങളെ ആയതായികളെ ഫിർഖത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഹിദായത്ത് നൽകാത്തവരാണെങ്കിൽ റഹ്മാനെ, ഹിദായത്ത് നീ കണക്കാക്കാത്തവരാണെങ്കിൽ അവരെ ഇനി ബലാറങ്ങണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളെ ആയതായികളെ ഈ ഫിർഖത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ആ ഫിർഖത്ത് ഗത്രത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഇസ്സത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനെ ആയതായികളുടെ സൽത്തരത്തിൽ ഞങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അവരെ ദില്ലത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അവരെ ദില്ലത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഇസ്സത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. ദീനു വേണ്ടി ദീർഘകാലം സേവനം ചെയ്യാനുള്ള ആഫിയത്ത് ആരോഗ്യം നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനെ ഈ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി സഹായിക്കുന്ന ഒരുപാട് ആളുകൾ റഹ്മാനെ. വിദേശത്തുള്ളവരുടെ അവർ ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കച്ചവടങ്ങൾ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ടവർ പലരും വിദേശത്ത് ജോലി ചെയ്യുന്നവരുടെ റഹ്മാനെ. അവരുടെ ജോലികളിലൊക്കെ നീ ഖൈറും ബറക്കത്തും ചൊരിയണേ റഹ്മാനെ. കച്ചവടത്തിൽ ഖൈറും ബറക്കത്തും ചൊരിയണേ റഹ്മാനെ. സന്തോഷത്തോടെ വരാനും കൂടാനും ഒരുമിച്ച് കൂടാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ തമ്പുരാനെ. എല്ലാ ശർറുകളും അവർ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. പെടുന്നതിനുള്ള മരണത്തിട്ടവരെ ഞങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അപകടങ്ങളെത്തിട്ട് കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. റോഡിൽ പിടഞ്ഞു മരിക്കുന്നൊരവസ്ഥയെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അജ്ഞാതമായ ജലപാവുന്നൊരവസ്ഥയിലേക്ക് ഞങ്ങളെ ബന്ധപ്പെട്ടവരെ എത്തിക്കല്ല റഹ്മാനെ. റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹ്. വെള്ളമില്ലാതെ കഷ്ടപ്പെടുന്ന ധാരാളമാണ് റഹ്മാനെ. പ്രദേശത്തും വെള്ളമില്ല റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചോദിക്കാൻ അർഹനല്ല തമ്പുരാനെ. ഒരുപാട് തെറ്റ് ചെയ്തവരാണ് റഹ്മാനെ. ഞങ്ങളിതാ നിന്നോട് കേഴുന്നു റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കിനി വെള്ളം നൽകണേ അല്ലാഹ്. ഈ മഴ വർഷിക്കണേ റഹ്മാനെ. ഈ മഴ വർഷിക്കണേ റഹ്മാനെ. ജീവിതത്തിന് ആവശ്യമായ വെള്ളം നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനെ ഞങ്ങളെ പാപക്കൈകളെ കൊണ്ട് ഞങ്ങൾ ഉയർത്തിയതെങ്കിലും റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് അനുഗ്രഹമായ മഴ വർഷിക്കണേ തമ്പുരാനെ. വെള്ളം നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാനെ ക്ഷാമത്തിൽ നിന്ന് മോക്ഷം നൽകണേ തമ്പുരാനെ. ആ ദാരിദ്ര്യത്തിൽ നിന്ന് മോക്ഷം നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാൻ റഹീമായ അല്ലാഹ്. റാസിക്കായ മാലിക്കായ അല്ലാഹ്. ഈ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി സഹായിക്കുന്ന ഒരുപാട് കച്ചവടക്കാർ റഹ്മാനെ അവരെ കച്ചവടത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. ഒരുപാട് സഹായിക്കുന്ന ഒരുപാട് സഹോദരങ്ങൾ റഹ്മാനെ അവരുടെ ജോലികളിലേക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ തമ്പുരാനെ. കുടുംബത്തിൽ സന്തോഷം നൽകണേ തമ്പുരാനെ. ആകാശത്തിൽ നിന്നിറങ്ങുന്ന ഭൂമിയിൽ ആഫത്ത് മുസീബത്തിന് കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ.
കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ, കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഗുരുവരിൽ മരണപ്പെട്ടവർക്ക് നീ മൗഫറത്ത് നൽകണേ തമ്പുരാന്, മൗഫറത്ത് നൽകണേ തമ്പുരാന്. റഹ്മാൻ റഹീമായ തമ്പുരാനെ, ഉസ്താദുമാർ പലരും രോഗബാധിതരാണ്. റഹ്മാനെ, രോഗത്ത് പൂർണ്ണ ശിഫ നൽകണേ അല്ലാ, ദീർഘകാലം ഈ സമൂഹത്തെ നയിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ തമ്പുരാന്. എല്ലാ ഷർറുകളിൽ അവർ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. മശക്കത്തിന് സലാമത്ത് നൽകണേ തമ്പുരാനെ, പ്രയാസങ്ങളിൽ രക്ഷ നൽകണേ തമ്പുരാനെ. റഹ്മാൻ റഹീമായ അല്ലാ, റാസിക്കായ മാലിക്കായ അല്ലാ, ഞങ്ങൾ ഹലാലായ റിസ്ക് ഞങ്ങൾക്ക് നൽകണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളെ റിസ്കിന് വീതിയാക്കണേ മന്നാനെ, ഞങ്ങളെ റിസ്കിന് വീതിയാക്കണേ തമ്പുരാനെ. ഇസ്സത്തോടെ ജീവിച്ച് ഈമാൻ മരിക്കുന്ന മുത്തഖീകളിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ, മുത്തഖീകളിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ, മുത്തഖീകളിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ, മുത്തഖീകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മാനെ, ഖബറിന്റെ ഭയാനകരമായ ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുടെ ബന്ധപ്പെട്ടവർ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ, ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ, ഖബർ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. അവ്വൽ മൻസിലും മിൻ മനാസിലിൽ ആഖിറ ഖബർ റഹ്മാനെ, ആ ഖബർ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മാനിന്റെ കാരുണ്യം ഞങ്ങളിൽ വർഷിക്കണേ അല്ലാ, നിന്റെ കാരുണ്യം ഞങ്ങൾ വർഷിക്കണേ തമ്പുരാനെ. നിന്റെ കരുണയില്ലാതെ രക്ഷയില്ല റഹ്മാനെ. ഹബീബായ ശഫീനാ റസൂലുള്ളാഹി തങ്ങൾ പറഞ്ഞു, ലാ യൻജു അഹദും മിൻകും ബിഅമലി, അമൽ കൊണ്ട് മാത്രം രക്ഷ സാധ്യമല്ല റഹ്മാനെ. സഹാബത്ത് ഹബീബിനോട് ചോദിച്ചു, വലാ അൻത യാ റസൂലല്ലാഹ്, അവിടെ നിന്ന് രക്ഷപ്പെടുകയില്ല ഹുത്യബി. ഹബീബായ തങ്ങൾ പറഞ്ഞു, വലാ അന ഇല്ലാ യതഖമ്മദനി അല്ലാഹു ബിറഹ്മാ, ഞാനും രക്ഷപ്പെടൂല അള്ളാഹിന്റെ ഔദാര്യമില്ലെങ്കിൽ, അള്ളാഹിന്റെ കാരുണ്യമില്ലെങ്കിൽ. റഹ്മാനെ, റബ്ബിന്റെ കാരുണ്യം ഞങ്ങളിൽ വർഷിക്കണേ റഹ്മാനെ. കരുണ ചൊരിയണേ റഹ്മാനെ, കൃപ ചൊരിയണേ റഹ്മാനെ, നീ കൃപ ചൊരിയണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ദോഷത്തിന്റെ കാരണം ഞങ്ങളെ ഫദിയത്തിലാക്കല്ല റഹ്മാനെ, ഞങ്ങളെ ഫദിയത്തിലാക്കല്ല റഹ്മാനെ, ഇസ്സത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഖൈറും ബർക്കത്തും ചൊരിയണേ മന്നാനെ. اللهم اجعل جنبنا هذا جنبا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل اللهم منا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. بسم الله اللمان اللمان، يا ديان اللمان اللمان، يا منان اللمان اللمان، من زوال الإيمان ومن حسد الإخوان ومن شر الشيطان ومن ظلم السلطان. اللهم اهدنا ونجنا من القوم الظالمين، اللهم اهدنا ونجنا من القوم الظالمين، اللهم اهدنا ونجنا من القوم الكافرين، اللهم اهدنا ونجنا من القوم الظالمين، اللهم اهدنا ونجنا من القوم الحاسدين، اللهم اهدنا ونجنا من القوم الحاسدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم لا تردن أيدينا خائبين، اللهم لا تردن أيدينا خائبين، اللهم لا تردن أيدينا خائبين. آمين آمين برحمتك يا أرحم الراحمين.